ایݙو پہنچ چکے ہیں نعمان بھائی کنے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے، فٹ ہے، خوش ہے، تکڑا ہے۔ السلام علیکم۔ دادا کتھاں ویندا پئیں؟ دوستو، 10، 15 منٹ ٻل دی چھان بین کرݨ دے بعد ساکوں ساݙا بل مل چکے۔ بل آیا پئے ساݙا ایں ٹائم ݙیکھ سڳدے وے 2647 روپیہ۔ آکھے بھئی اے سبزی تول رکھی سے نا، بل تاں بݨاؤ چا۔ بݨاؤ ہاں۔ ݙیہدے ہیں چوکھے دی اڄ دی سبزی the rate ݙیہدے ہیں، چوکھا بݨدے۔ 230۔ اوئے، 230 روپے۔ جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کراں ݙیکھݨ والا تمام دوست احباب ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہیں، آباد رہیں۔ میرا نام محمد ثاقب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جیندا ناں ثاقب ولاگر۔ ݙیکھݨ والا تمام دوست احباب کنے گزارش ہے کہ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ تے اڄ دا مزیدار تے تازہ ولاگ شروع کریندے پئے ہیں۔ جیویں تہاکوں پتہ ہے ارطغرل دی ماں بھری کھڑی ہے، اوکوں دھوا کائنا سڳیا سے کیونکہ ساݙے کنے لائٹ کائنا ہئی۔ ایݙو ہی ارطغرل کھڑے۔ ہݨ پہلے انہاں کوں اڄ سویرے سویرے دھوینے ہیں، دھوا کے ٹوکا کھاندے کھڑے، ٹوکا کھا کے انہاں کوں دھوینے ہیں، دھوا کے ول اساں اپݨا پراپر ولاگ سٹارٹ، ول انہاں کوں دھوا کے ول اساں ولاگ شروع کریسوں۔ تے ایݙو اے سویرے سویرے ساݙے واسطے اے وی لاتھین، اے وی ساݙے واسطے عذاب دگرے والا تھئے۔ پھوشاں پھوشاں مل گھنوں، ݙنگرے کوں ٻدھ گھنوں، اس توں بعد اساں ول اڳوں جیڑھے کم دی روٹین ہوسی تہاݙے نال شیئر کریسوں۔ فائنلی دوستو، ٹرالی اچ پھوشاں گھدے سے پا۔ ہݨ ڄلدے ہیں، ایکوں ٻاہروں سٹینے ہیں، اس توں بعد اپݨی ارطغرل تے اوندی ماں کوں دھوینے ہیں، اس توں بعد تہاکوں ملدے ہیں۔ اچھا دوستو، پھوشاں ملݨ توں بعد ارطغرل تے اوندی ماں کوں ٻاہروں ٻدھی کھڑے ہیں، جتھاں کر ایکوں دھوینے ہیں۔ ایݙو کر موٹر لڳی پئی ہے، پاݨی پی گھنے، اینکوں دھوینے ہیں۔ ماشاءاللہ ناظرین، اے ارطغرل کوں چھاں تے ٻدھ ݙتے سے دھواں تے۔ اے ارطغرل اتھاں کر آیا کھڑے، دھاں دھوں تے فریش تھی تے ہݨ ایندا تساں فائنل لک چیک کرو، اتھاں کر آیا کھڑے، چھاں تے ٻدھا کھڑے۔ اس توں بعد ایݙو آ ونڄو، ایݙو کھڑی ارطغرل دی اماں۔ اے وی ماشاءاللہ دھاں دھوں تے اے فائنل ایندا لک چیک کرو۔ اے اتھاں کر چھاں تے ٻدھی کھڑے۔ ہݨ انہیں کوں ݙو کوں چھاں تے ٻدھ ݙتے سے اتھاں کر۔ ہݨ اساں ڄلدے پئے ہیں گھر۔ گھر سلجان خاتون تے بالا خاتون ٻدھیاں کھڑن حالی بندر تے، گھاہ کھاندیاں کھڑن، گھاہ کھا گھنن، انہاں کوں ول ٻاہروں ٻدھسوں، انہاں کوں پاݨی پلا کے ول ٻاہروں ٻدھسوں، اس توں بعد اساں ول تہاکوں ملسوں۔ فائنلی ناظرین، بالا خاتون تے سلجان خاتون کوں پاݨی پلا کے اساں ٻاہروں ٻدھ ݙتے سے۔ انہاں کوں ہݨ چھاں تے پاݨی شاݨی پلا کے انہاں کوں دھوا دھو تے فریش کر کے اتھاں ٻدھ ݙتے سے۔ ہݨ ڄلدے پئے ہیں گھر، اڳوں ݙیہدے ہیں کیڑھے کم دی روٹین ہے۔ اچھا ناظرین، پچھلے ولاگ اچ نا میں تہاکوں ہک چیز ݙکھاوݨا بھل ڳیا، جیڑھی مین تے امپورٹنٹ ہے۔ ہݨ تہاکوں ݙکھاواں، ون، ٹو، تھری، چیک کرو یار، اے تاں تہاکوں ݙکھاوݨا بھل ڳیا پچھلے ولاگ اچ۔ اے ساݙی نکی میمے، ماشاءاللہ ایندا اے چیک کرو، ماشاءاللہ کتنی پیاری تے خوبصورت ہے۔ اے ہے ساݙی میمے، نکی میمے، اساں ایکوں ایندا ناں میمے رکھی کھڑے ہیں، نکی میمے ہے ساݙی۔ ناظرین، ݙنگر ٻدھݨ توں بعد جیڑھی ساݙی ڈپٹی لڳی ہے، او اے اساں ویندے پئے ہیں کھیر گھنݨ خالہ جی دے گھروں۔ پچھلے ولاگ اچ تساں ݙٹھا ہوسی، اساں کھیر گھنݨ ڳیا سے۔ اڄ ہی ساݙی ڈپٹی لڳ چکی ہے دوبارہ کھیر گھنݨ دی۔ ڄلدے پئے ہیں، کھیر گھندے ہیں۔ جے توݨی ساݙی ارطغرل دی ماں نہیں وی آندی، او توݨی ساکوں ڈیلی ونڄݨا پوسی کھیر گھنݨ تے تہاکوں ݙیکھݨا پوسی۔ بھئی اے مجبوری ہے بھئی، اساں کجھ نہیں کر سڳدے۔ اے ساݙا اے کم اچ حصہ ہے، شامل ہے، اساں لہذا تہاکوں ݙکھینے ہیں۔ ویندے پئے ہݨ کھیر گھنݨ، کھیر گھن تے آسوں ول تہاکوں ملسوں۔ اچھا ناظرین، کھیر گھن کے آئے ہیں تاں آکھے نے ونڄو تلی اچ گھاہ تھی لتھے، گھاہ چا تے آؤ مشین تے سٹو۔ ہݨ ڄلدے پئے ہیں، گھاہ چینے، گھاہ چا تے اس توں بعد تہاکوں ملدے ہیں۔ اچھا ناظرین، اے تھی لتھے گھاہ، ہݨ ایں گھاہ کوں چینے ہیں تے ڄلدے ہیں مشین تے سٹینے ہیں۔ تے ہݨ ایکوں چواوݨ واسطے ساکوں ہک بندے دی ضرورت ہے۔ اساں انتظار کریندے کھڑے ہیں کوئی بندہ آوے جیڑھا ساکوں اے ڳنڈھڑی سر تے ساݙے تے رکھواوے۔ ڳنڈھڑی چا کے ول ڄلدے پئے ہیں سدھا گھر۔ دوستو، گھاہ ڈھو تے مشین دے اتے رکھ ݙتے سے۔ ہݨ جیڑھے ویلے ٹائم تھیسی 5، 5:30، 4 the time, ہݨ گھاہ ڈھو تے مشین تے آیا پئے، جیڑھے ٹائم تھی 4، 4:30 ݙنگر ٻدھݨ the time, ہݨ ایکوں ٹکیسوں تے ول ݙنگر ٻدھیسوں۔ تے ہݨ میں وی ٻہوں زیادہ تھک چکا ہاں، سارا کم کر گھدے سے گھر دا۔ نہانے ہیں، دھونے ہیں، فریش تھینے ہیں، فریش تھی تے اس توں بعد تہاکوں ملدے ہیں۔ اچھا ناظرین، ماشاءاللہ نہا دھو تے سوٹڈ بوٹڈ تھی تے فریش تھی تے انتظار کریندے ٻیٹھے ہیں ناشتے دی، کیڑھے ویلے اماں ناشتہ چا کے آندی تے ناشتہ کریندے ہیں۔ اڄ وقت اپݨی ناشتے سب کیا ملدے۔ ماشاءاللہ، فائنلی دوستو، اڄ اساکوں ناشتے وچ ملے ہن اماں دے ہتھ دے پراٹھے تے ایݙو کچیاں کچیاں تے پکیاں پکیاں امبلیاں۔ آؤ ناشتہ کریندے وے تاں ست بسم اللہ ناشتہ کٹھے کریندے ہیں، نہ تاں ول میں کلھے کلھے ناشتہ کر گھناں، اس توں بعد تہاکوں ملدے ہیں۔ Welcome back ناظرین، تقریباً ناشتہ کرݨ دے بعد 2 گھنٹے ریسٹ کرݨ دے بعد ہݨ اساں ڄلدے پئے ہیں اپݨے چوک تے، جتھوں کہ اساں بل چاوݨے، بل چینے، اڄ آخری ڈیٹ ہے، بل وی بھرینے، اس توں بعد ٻئے وی چھوٹے موٹے کم ہن، او وی کرینے ہیں۔ فائنلی پہنچ چکے ہیں انصر بھائی دی دکان تے، جتھوں کہ اساں بل چاوݨے اپݨا۔ اتنے زیادہ بل پئے ہن، چو اپݨا بل ڳول گھنوں، اس توں بعد ملدے ہیں تہاکوں۔ فائنلی دوستو، 10-15 منٹ بل دی چھان بین کرݨ دے بعد ساکوں سارا بل مل چکے۔ بل آیا پئے ساݙا ایں ٹائم ݙیکھ سڳدے وے 2647 روپیہ۔ صحیح ہے، نارمل ہے، اچھا بل ہے۔ ہݨ ڄلدے ہیں، ایکوں بھرینے ہیں، ایکوں بھر کے اس توں بعد ول تہاکوں ملسوں اساں۔ اس توں بعد پہنچے ہیں اساں اپݨے پیارے بھائی کنے، جتھوں کہ اساں بل بھرنے۔ السلام علیکم بھائی جان۔ بھائی جان، اے اکھ تے کیا تھئے؟ چلو، اے سارا بل ہے، بل تاں بھرو چا، ناراض ہی نہ تھیوے، تہاکوں تنگ کریندے پئے ہیں، تساں تاں اوکھے تھئے ٻیٹھے ہوسو۔ بل بھرو چا، بل بھر گھنوں ول ملدے ہیں تہاکوں۔ تقریباً 5-10 منٹ استاد ہوری لین، بل سارا بھر گھدے سے، ہݨ ݙیندے پئن بقایا، بقایا گھندے ہیں تے ول گھر ڄلدے ہیں۔ ݙیکھو، 3000 ݙتے سے، صرف 310 روپے بقایا ݙتے نے۔ اے تلا مہنگائی تھی کیتی ٻیٹھے یار۔ اچھا ناظرین، اے تاں اوویں ودے ہاسے۔ السلام علیکم عاقب بھائی۔ اساں سوچے کیوں نہ عاقب بھائی کنے سبزی گھدی ونڄے۔ عاقب بھائی، اے سبزی تول رکھی سے نا، بل تاں بݨاؤ چا۔ بݨاؤ ہاں۔ ݙیہدے ہیں چوکھے دی اڄ دی سبزی the rate ݙیہدے ہیں، چوکھا بݨدے۔ 230۔ اوئے، 230 روپے؟ جی۔ چلو، چلو، خیر ہے، سستا بݨ ڳئے، کوئی مسئلہ کائنی۔ اے ݙسو جا، سیب لاتھے نے، اے کیویں؟ کیویں کلو ہے؟ 150 روپے کلو؟ جی ہاں۔ یار، مہنگے ݙیندے کھڑے وے، شاہ اجمل 100 روپے کلو ہن یار۔ وہ یار، وہ چھوٹا ہے سر۔ اچھا، صحیح ہے۔ اے سیب گولڈن سیب ہے؟ جی ہاں۔ گولڈن تے مصری ایویں؟ بالکل۔ ہاں، چلو ٹھیک ہے، ساکوں اے سبزی ݙیو چا۔ جی ہاں۔ پا ݙتی وے؟ ٹماٹر مرچ پاوݨے؟ نہیں، ٹماٹر مرچ ہن پیا، بس والی وی ہن پئے۔ بس ایہا سبزی ہے۔ 230 روپے؟ جی، جی، ٹھیک۔ تو بعد پہنچے ہیں اپݨے پیارے بھائی محمد شیراز صاحب ہوری کنے، اتھوں کر ہک جوس پکڑے نے، تے ہک جوس پکڑ گھدے سے، ہک پیس پکڑے نے۔ پیس تاں ݙے یار، کہ میں کیمرہ اپݨا آپ کیتی کھڑا ہے۔ ایݙے، ایݙے ݙیکھی، کیمرہ میرو ہے تاں۔ ہک اے نا، ایݙو، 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 ایݙو ہک پیس ݙے ݙے۔ یار، اے اصل تے بندہ ݙردے کیمرے چ آوݨ واسطے، تھوڑا میکوں آہدے آیا کردا ایویں، چوکھے پیسے بݨ ڳئے؟ 70۔ اے 70 روپیہ سر تہاݙا بݨ ڳئے۔ ساکوں شاپر اچ پا ݙیو، ول ساکوں ویندا ݙیکھو۔ اے انہاں کنے گھن گھدے سے سامان، سامان گھن گھدے سے، ہݨ ڄلدے پئے ہیں سدھا گھر، گھر پہنچ تے ول اساں تہاکوں ملسوں۔ Welcome back ناظرین، تقریباً تہاݙے نال جیڑھی ملاقات تھئی، 12-1 وڄے تھئی۔ اس توں بعد اساں آئے ہاسے سبزی گھن تے سم ڳئے ہاسے۔ سکون دا ستے ہیں، نندر کیتی سے، ہݨ اٹھے ہیں، ٹائم تھیندا پئے 7 دا۔ ویڈیو ایڈٹ کیتی سے، ایڈٹ کر کے پوسٹ کیتی سے۔ ایں ٹائم ساݙے کنے موسم دی اپڈیٹ چیک کرو یار، کتنا ہی لیول the, کتنا ہی پیارا جیہا موسم بݨیا کھڑے۔ بارش دے امکانات ودھدے ویندن، مطلب 100 وچوں 95% چانسز ہیں کہ بارش ہوݨے آسی۔ ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے، موسم زبردست ہے، وی آئی پی بݨدا پئے۔ تے اساں او اپݨی ڈیلی روٹین والی تے ڄلدے پئے ہیں کھیر گھنݨ۔ اساں کھیر گھنݨ ڄلدے پئے ہیں، ڄلدے ہیں، کھیر گھندے ہیں۔ تے ایݙو ہک نعمان بھائی آندا پئے، انہاں نال تہاݙی ملاقات کروینے ہیں۔ اساں ایݙو پہنچ چکے ہیں نعمان بھائی کنے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے، فٹ ہے، خوش ہے، تکڑا ہے۔ السلام علیکم۔ دادا کتھاں ویندا پئیں؟ گھر۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا ساݙے لائے کوئی حکم ہے؟ یعنی پکڑ۔ اچھا، ماشاءاللہ ناظرین، اے نعمان بھائی ماشاءاللہ نواں موبائل گھنے ہے، ݙیکھو کتنا خوبصورت ہے، پیارا جیہا موبائل ہے۔ اچھا، تو میں تہاکوں ݙکھیندا پیاں ایندی ٹک ٹاک I D, ایندی ٹک ٹاک I D کوں یار تساں، اڄاں انہیں کل بݨائی ہے، فی الحال اے ناں ہی وے، کھڑو میں تہاکوں ناں زوم کر کے ݙکھا رہیا ہاں۔ اے انہیں دی ٹک ٹاک I D دا ناں ہے، بھائی جان تساں لائک کریسو، ملک نعمان 6568۔ اے لائک کریسو، ایکوں فالو کریسو، ایکوں شیئر کریسو، ایکوں فل ٹائم سپورٹ کریسو۔ چاچا جی السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ݙیکھ چاچا رکیا نہیں، اوئے سپیڈو سپیڈ ویندا پئے، اتھوں پکڑ نعمان بھائی، آؤ ڄلوں۔ تے اڄ دا ولاگ اتھے ہی اینڈ کر پئے، امید ہے سارا ولاگ تہاکوں پسند آیا، پسند آیا سارا چینل کوں سبسکرائب تے ساری ویڈیو لائک لازمی کر ݙیسو۔ انشاءاللہ ملسوں کل نویں ولاگ نویں ویڈیو چ، فی الحال ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔